لا اخو طلب بزش شنو جامي علم اوكي دادة مجتبى أمبرين فاطمة داريحان مصطفى دا مرتزى أيوب أو دا بلا دا زرلختة يعني أنفال عبد الباسط دا دا شهاب الدين أو دا دا حسنين الساكن ده لا شو غردي كتشي لا ده ستارور ده ده شو دي ده نوم ده جنيه ده كده ده تماز بيه ده أستدي فاش تاجز ده سرورم چه دوشي بيا ما تا آوازو كچه كده دوشي كوشا زرلختي ده زرلختي ابو يوسف دريور رواس تولو هذا ابو خلو وكيل شو كان ما شاء الله سكي هاي كورت كده كم سكي ذلك عبد الله تم بتاني اشتا يار هما مشهور ومعروف ده غشو وكيل شو ماما تو شاب دا مات کا چې دا ګاډي مات کی بیا مات आवाज وکا او کنه مو ماته دا کنه په پوره دا غدا په بل په باندې وها